مڑاداراں، مرچی ساچان گرامر ہائی اسکول تربت ءَ یک مراگشے بوگا ایں کہ اے مراگش ساچان ءِ 10 ءِ ہما اسٹوڈنٹ، ہما نودربر کہ فارغ بوگا اَنت چہ اسکول ءَ، آہانی واسطہ یک پارٹی ایر کتا، آہانی واسطہ یک مراگشے ایر کتا کہ آئی ءِ توکا گونڈل وڑ وڑیں ٹیبلو پیش کناں و اسپیچ دیاں۔ اے دیوان ءِ توکا چی ہستیں و اے دیوان ءِ ارزشت چی ایں، بیا شمارا سرپدی دئیں۔ 4 سال ءِ مدت ءِ توکا یک گونڈیں مدتے کہ ما اسکول 2018 ءَ شروع کتگا، نوں مئے 10تھ ءِ اولی بیچ مرچی فارغ بوتا۔ آئینی ما عزت و ہنر ءِ واسطہ، آنا پہ وشی رخصت کنگ ءِ واسطہ اے یک مختصر پروگرام ما ترتیب داتا بوتا۔ آئی توکا ڈرامہ بوتگاں اور ٹیبلوز وغیرہ پیش کنگ بوتگاں۔ یک و دو ہما 10تھ کلاس ءِ گونڈوانی وتی ایکسپیرینس آنی اسپیچز بوتگاں۔ سہبے پلیں پہ تو سوگات کتے، سہبے پلیں پہ تو سوگات کتے، مہلب دامنے بوتنے۔ وابے سنگارتے تئی زیبائی ءَ، وابے سنگارتے تئی زیبائی ءَ، گندے شپی بوتنے۔ گونڈوارا تو چمنا چی چنچو کہ استیں غیر نصابی سرگرمیانی تہا ہوار کنے، آئی ءِ ذہن سازی ءَ چنچو کنے، آئی ءِ کردار سازی ءَ چنچو کنے، او آئی ءِ کسے ہما کہ تخلیقی صلاحیتاں، آ بھی ہمے وڑیں پروگرامانی ذریعہ، اے وڑیں ایکٹیویٹیزانی ذریعہ کسے دیما کاہنت۔ تو ہمدا چہ تو زانگ بھی کہ اے گونڈو ءِ تب و میل چے ہیں، آئی ءِ مزاج چے ہیں، آ کوانس تب و مزاج ءِ مردم ہیں، آئی ءِ انٹرسٹ چے ہیں۔ اے چونیا پروگرام، مئے یک شہیدی گونڈوے کہ پکنک ءَ شتگ اتاں، شہید بوتگ اتاں، شاہ زیب یاسین، اے ہمائی ءِ نام ءَ ایں۔ السلام علیکم گائز، زی شمئے کلاس ءِ لہتے بچک پکنک ءَ شتہ بوتگاں و انچو کہ شہید بوتا۔ سر جی کئے بوتا؟ شہید شاہ زیب بوتا۔ اور اے پروگرام ءِ ایشی کہ تیاری ءَ مارا سکا باز شارٹ وھدے و سکے کسانیں مدتے توکا گونڈلانا تیار کنگ و اے مئے کلاس اسکول اسٹاف ءِ ما منواراں کہ آہاں گونڈیں مدتے توکا شانا تیار کتا گونڈوانا۔ اور اے ٹائما ما کمچو فیل کتگا کہ مطلب پروگرام ءِ کہ سلسلہ کہ چلتگا تقریباً 20 یا کہ 25 روچے اندازہ، گڑا گونڈوانی انٹرسٹ گیشتر بوتگ و اسکول ءَ آگا آنی اٹینڈنس گیشتر بوتگا۔ ہمے گونڈوانا یا موہی دیگ لوٹی اور آہانا یک پلیٹ فارم دیگ لوٹی تاکہ ہمے بودشتاں وتی دیما بیاراں اور آہانا ہر وڑیا کارمرز کت بکناں۔ و ساچان گرامر اسکول اے وڑیں ٹیلنٹاں ہر وہدا پالش کاں، دیما کاری، پلگاری اور آہانا لس مہلوکا سر کاں۔ Really, it's tough to leave you all. I can't forget the days we spent here. I'm not leaving, I'm leaving this institution, but we are not going empty-handed. We are taking lots of love, memories and knowledge with us. پروگرام جو کہ بوتا مئے فرسٹ اسکول فرسٹ پروگرام ایں۔ مئے جو کہ اسٹوڈنٹ ہستاں، آہانی سفر مئے گوما 6 سالے بوتا، مرچی فارغ بوتگاں، ما آہانی واسطہ پروگرام جوڑ کتا سر۔ ساچان گرامر ہائی اسکول ءِ ٹیم ورک ءِ گوشگ انت کہ آ گیشاں چہ گیش وتی انرجی ءَ نودربرانی بودناکی و تعلیم ءِ واسطہ خرچ کن انت۔ کیمرہ مین مہراب خالد ءِ ہمراہی ءَ الطاف بلوچ، گدرش پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔